بالرغم من تألقه بالإعلام المرئي وتحقيق مكانة مميزة على شاشات التلفزة العراقية، بقي عالم التمثيل ما راده، خطفه ورق السيناريوهات ليكون واحد من ألمع الممثلين العراقيين الشباب، ممثل جاي من موهبة حساسة، أداء صادق، صافي الذهن وحضور آثر. بداية بدي أطلب من نقيب جورج شلهوب وكبير الممثلين يتفضل معنا على المسرح لإعطاء جائزة أفضل ممثل عراقي شاب من نصيب بكر خالد. زقفة كتير كبيرة. مساء الخير على الجميع، مساء الخير على كل الحضور. طبعا بداية أحب أشكر المهرجان وعلى كل القائمين على المهرجان. لما تتقدر على تعبك لسنوات، هذا الشيء يخليك تحس أنه أنت موجود، وتكون محظوظ أكثر إذا تتقدر على هذا التعب في لبنان على أرض الفن والإعلام، وهاي مسؤولية جدا كبيرة تقع على عاتقي طبعا، وإن شاء الله أقدر أكون قد هاي المسؤولية. شكرا لكل الحضور، وإن شاء الله أتمنى لكم سهرة ممتعة. تحياتي.